وتی حوالہ سوسائٹی آناں بلڈ کناں، سوسائٹی آناں جوڑ کناں۔ نوید موج ورنائیں شاعرانی پروگرام ءَ سفر۔ گوں ما سے رشتہ ءِ ہمگرنچی است۔ یک گوشگ کہ مئے برات ءَ۔ گوشگ ءِ واستہ ما ہمے لوٹیت کہ باز گوشگ بہ بی، آ ٹیم شاید ہما۔ مرچی مئے درستیں عوام کہ اتکا، درستیں سنگت اتکگاں، لبزانک دوست و ادب دوستیں سنگتاں، درستیں مہمانانی ما منتا گریں کہ ادا اتکگاں پروگرام ءَ۔ دروت درہبات۔ شرپمندیں چاروک و گوشداروک، ہر ہند و جاگہ نشتگ، دعا وش و سلامت۔ امروز بہاراں بات، گم و گڑتی مگندات۔ من اسحاق خاموش چہ کیچ سرزمین ءَ۔ اے وھدی یک لبزانکی مراگشے بوگ ءَ انت۔ نمیرانیں شاعر، ورنائیں شاعر نوید موج ءِ یاتگیری ءَ۔ اے دیوان نوید موج ءِ یاتگیری ہم بوگ ءَ انت و آئی ءِ کتابے، شاعری کتابے، موج ءِ ہیال ءِ دیمدرائی ہم بوگ ءَ انت۔ نوید موج ءِ اے کتاب آئی ءِ مرگ ءَ چہ پد چاپ بوتگ۔ نوید موج یک ورنائیں شاعرے ات و تربت یونیورسٹی ءِ نودربر ات۔ اناگتی یک دگ ویلے ءَ بیران بوت۔ بزاں ایکسیڈنٹے ءَ بیران بوت۔ بیائے ما شمارا اے مراگش ءِ احوالاں دئیں و ہم پروگرام ءِ تہا، اے مراگش ءِ تہا ما واجہاں کہ بہر زرتا، آنی ہیال و لیکہ ہم شمارا گوں شما درشان۔ زندگ کتا مارا کریم کہ چاڑی زند منی تئی سرا۔ ظریف جان، چونکہ مرچی نوید موج کہ تئی برات بوتا، آئی شعری دپتر موجیں ہیال ءِ دیمدرائی دیوان ادا بلوچستان اکیڈمی کیچ ءِ بنجل ءَ برجم دارگ بوگ ءَ ایں۔ شما نوید موج ءِ بابت ءَ مارا بگوشت کہ آ شمئے برات ءِ بستار ءَ چہ علاوہ شما یعنی چون دیستا یک لبزانکی یا کہ چاگردی شخصی ءِ دروشم ءَ؟ او منتوار۔ نوید موج گوں ما سے رشتہ ءِ ہمگرنچی است۔ یک گوشگ کہ مئے برات ءَ، و دومی شک کہ مئے مستریں برات ءَ، مئے پت ءِ بدل ات، مئے پت ءِ ڈبہ ءِ بڈا ات۔ سیمی مئے سنگت ات۔ اے سہیں رشتہ گوں نوید ءَ مئے برقرار بوتگ۔ و نوید شریں شاعرے ات و بلوچی وانوکے ات۔ مرچی کہ آئی ءِ شخصی کردار ءِ سرا و روژن لبزانکی کاروان ڈنڈار کولواہ ءِ سنگتاں کہ آئی ءِ دیمدرائی، کتاب ءِ دیمدرائی دیوان کتگ۔ ما ہمے سرپد باں، اے آئی ءِ نام نہ انت، بلکیں آئی ءِ کارست و کردار انت۔ پرچا کہ و بلکیں اے ہم سرپد باں، اے مروچی آئی ءِ بلوچی دوستی، لبزانک دوستی، گوں بلوچی ءَ مہر ءِ ثمرہ انت کہ مرچی اے وڑیں دیوان برجم دارگ بوتگ۔ و نوید صاحب، نوید موج، اے نوکیں دور ءِ شاعرانی تہا شریں شاعرے ات۔ آئی ءَ نظم لکھتگ ءَ، آئی ءَ دستونک لکھتگ ءَ۔ و ہر وھد ءَ آئی ءِ چیزانی تہا مارا گیدی چیزے در کیت۔ آئی ءِ زند چو صوفیانہ زندے ات۔ و تو ہر وھد ءَ دیگ، ہر مردم ءَ مل ملاپ، کندگ، مزاک و جیڑوکیں سنگتے ات۔ ہر چاگردی کہ ناانصافی و مسئلہ و جیڑہ کہ دیستگ ات، آئی ءَ گڑا آہانی کسیں زبان شاعری کتگ۔ کیا دوست داری، کیا شر چاری، کیا دوست داری، کیا شر چاری۔ دل ءِ بادشاہی، دل ءِ گپ وتی، دل ءِ بادشاہی، دل ءِ گپ وتی۔ برے ضد و کنت، برے برے دژمنی، برے مہر و دوستی، برے سنگتی، برے ضد و کنت، برے دژمنی۔ گریبانی اللہ، گریباں بہ پہرے۔ ما سرپد بیں کہ اے وڑیں لٹریری پروگرام و ادبی دیوان بایدیں بہ باں۔ وہد وہد سرا من وشی بوتہ، باز اے دیوان ءِ توکا ہوار بوتگاں۔ رژن لبزانکی کاروان کہ آہاں اے پروگرام ءِ میزبانی کتہ، ما آہاں مبارک بات دیں کہ آہاں چہ شوکیں وشیں پروگرام اڑ داتہ۔ نوید موج بہ بی یا دگہ مئے شاعری بہ بی، کتابانی تقریب رونمائی بہ بی یا دگہ ادبی و لبزانکی مراگش بہ باں، بایدیں اے ایکٹیویٹیز بہ باں معاشرہانی تہا، پرچہ کہ ہمے ایکٹیویٹیزاں چہ معاشرہانی تہا چست و ایر یا ہما کہ تو بگوش سوال و جواب ءِ سلسلہ ایں یا گوشدارگ و گوشدارائینگ ءِ سلسلہ ایں، اے وڑیں حب و واہگ ودی بیتیں و یک سلسلہ و یک روایتے کہ پیسر ہم بوتہ، آئی تہا گیپ نئے، خلا نئیتیں، آ سلسلہ دیما روان کن۔ و اے سلسلہ کہ دیما رونتیں، گڑا اے سلسلہ وتی حوالہ ءَ سوسائٹی آناں بلڈ کناں، سوسائٹی آناں جوڑ کناں۔ نوید موج ورنائیں شاعرانی توکا ما سرپد بیں کہ ہما شاعر ایں کہ آئی ءَ غلام حسین شوہاز وڑیں نامداریں شاعری ءَ چہ پد کہ وتی روایتاں زرتگ ءَ یا ہما نظم ءَ را کہ بنیاد کتگ ءَ، ہما پیما آ دیما روان ات۔ اللہ تعالی اگاں آئی ءَ را عمر بداتیں تو آئی ءِ بازیں تخلیقات دیما اتکگ اتاں، بلے بہرحال ہرچی کہ آئی ءَ گوشتہ وتی زند ءَ، بازیں انچیں خوبصورتیں نظم آئی ءِ کہ آئی ءَ را تاں دیر ءَ زندگ داراں۔ آ واجہ شمئے نودربر بوتہ، شما آئی ءِ نودربری ءِ بستار ءَ چون دیستہ؟ ما، نوید مئے نودربر بوتہ۔ نودربری ءِ بستار ءَ مارا کہ دیستہ، یک شریں نودربری ءِ جہت ءَ ما دیستہ، یک تمیزداریں و احترام کنوکیں نودربری ءِ جہت ءَ ما دیستہ، وانوکیں و محنت کنوکیں وتی وانگ ءِ سرا نودربری ءِ جہت ءَ ما دیستہ، وتی ہم مکتبی آناں زورگ و وتی ہمراہی ءَ برگ ءِ جہت ءَ ما آئی ءَ را دیستگ و ما آئی ءَ را کلاس ءِ توکا پوزیشن گرگ ءَ دیستگ کہ آئی ءِ ہما کہ وانوکیں اسٹوڈنٹ ءَ چہ باں، ہما وانوکیں اسٹوڈنٹ ءَ چہ دمانی کائے نندے سرگرے تو، دمانی کائے نندے سرگرے تو، نئی پہ منی بانو کنے تو، نئی پہ منی بانو کنے تو، دمانی کائے نندے سرگرے تو۔ ہر کسانی ءَ کہ من وت رودینتہ، منی برازت بوتہ، آئی پتے عمر انچو کسانی ءَ عمر ءَ وفا نہ کو، آئی مارا یلہ دات شو۔ ہمے وڑا نوید ہم ناگتی ءَ مارا یلہ دات۔ بلے نوید ءِ بارہ ءَ گوشگ ءِ واستہ ما ہمے لوٹیت کہ باز گوشگ بہ بی، آ ٹیم شاید ہما لغزشی اتکگ ءَ جسم ءِ توکا بچ ویسے تے بچے جدائی مردم توری، بلے نوید موج ءِ وھدے کہ نبشتانکی سنت ءَ من کتاب ءِ توکا ہم نبشتہ کتگ کہ نوید موج وقتاً فوقتاً برے برے چہ نوید ءِ ابا ہوں ساری ءَ چہ شتہ، منی ابا ہوں ساری ءَ چہ شتہ، اور منی بی بی ہوں، بی بی مات ہوں ساری ءَ چہ شتہ۔ اے مدام اتکا اودا فاتحہ ءِ وانگ ءَ لوگ ءِ کشا، گڑا مان ترتہ منی کرا۔ منی کرا برے برے یک شعرے یا نظمے، غزلے یا نظمے دستی چیزے پیش کتگ، گڑا منا ہمے جست کتگ کہ لالا چونے بارے گوشتگی وت۔ جی۔ پدا منا جست کن کہ لالا چونے بارے ہے، آ ہمے لوٹی کہ لالا ایشی توکا چے ایپ پٹی۔ من اے قد ءَ کہ منا گوشتگ ات، من اے قد ءَ سرپد نہ بوتگوں کہ اے قد ءَ یا اینکہ لبز نوید ءِ کرا ہست۔ اور لبز بلوچی ءِ تئی کرا ہم ہست، منی کرا ہست، درسیں مہلوک ءِ کرا ہست۔ اے لبز مئے ہمیشاں روزمرہ انت، بلے ہمیشانی دستونک ءِ وڑا کماہگ و زیبدار کنگ گڑا شاعری گوشگ بیت۔ نوید ءِ توکا اے سنچ بوتگ۔ اور نوید ءَ وھدے کہ کیسٹے چیزے عبدالحسن ءَ اشی گوں من نزیکی بوتگ، گڑا ما کہ گوش داشتگ، ما پدا حیرانی درشان کتگ کہ ماشاءاللہ چو وش نادینتگاں لبز۔ اگاں دستونک ءِ توکا بوتگ کہ انچو ڈولدار نادینگ بوتگاں، اگاں رمزی شاعری گوشے تو لچہ کاری گوشے، لچہ ءِ توکا انچو پن ناستگاں کہ گمان انچو بی کہ یک بلاہیں کواسیں مردمے اور حقیقت ءَ کسانیں عمر ءَ نوید موج یک کواسیں شاعرے ءَ۔ وائے افسوس کہ چہ ما جدا بو، بلے مرچی پدا ہمے گمان بی کہ نوید است انت۔ نہ منیت گپ ءَ کسی ءَ، ہرچی کنت دل ءِ میل ءَ۔ نزانت کہ ننگ و ناموس ءَ بلوچانی بداراں من۔ نزانت کہ ننگ و ناموس ءَ بلوچانی بداراں من۔ جہل ءَ جنت چماں آ شر لیکیت بدیں پیل ءَ۔ نزانت کہ ننگ و ناموس ءَ بلوچانی بداراں من۔ جہل ءَ جنت چماں آ شر لیکیت بدیں پیل ءَ۔ چرائی کارپداں سلیں گہیں راجے بہ بیت پولنگ۔ چرائی کارپداں سلیں گہیں راجے بہ بیت پولنگ۔ چریشی شرتریں ساکیں ما گٹ ءَ وت بہ کنتیں۔ او حیائے چادر ءَ وہدے کہ شیخ نگران صاحب، انچو کہ مرچی شما چہ رژن لبزانکی کاروان ڈنڈر کولواہ ءِ نیمگ ءَ نوید موج ءِ شعرانی دپتر موجیں ہیال ءِ دیمدرائی دیوان برجم داشتہ۔ شمارا اے دیوان ءِ برجم دارگ ءِ ہیال و لیکہ چون و چہ پیم ات؟ اے بابت ءَ شمئے لیکہ مارا لوٹ۔ چوشکہ واجہ نوید موج مئے سکیں نزیکیں سنگتے و براتے تو بسمجھ بتا۔ اے مئے کہ گروپ ایں، انچو کہ ما یک جاگہ بوتگیں سجہیں سنگت، من، یونس کولواہی، ذوالفقار اسلام، و عنایت بلیدئی، سلمان کاشاپی، گپور درملکی، ما مدام یک جاگہ بوتگیں، گروپ واٹس اپانی توکا یا انچو ہر ٹائم کہ مئے دیوان بیتا، آسمی بلوچ بیتا، ما درست یک جاگہ نشتگ و دیوان کتا مدام۔ گڑا نوید ءِ مرگ ءَ چہ رند مئے سنگتاں ہمے گوت کہ ما پہ نوید ءَ چے کت کنیں دگہ؟ دگہ مئے دست ءَ ہچ نہ بی پہ نوید ءَ۔ ہمے کہ نوید ءِ شاعری بیتا، ہمے کہ نوید ءِ مواد بیتگاں، ما گڑا گوں ظریف ءَ حال احوال کو، ظریف ءِ کرا شتیں کہ اے نوید ءِ ہرچ موادے کہ ہستاں، اشاں مارا بدے، چنو یک جاگہ کن کہ ما نوید ءِ کتاب ءَ کنیں۔ گڑا ظریف ءَ گوشت، شر ایں، ما شمئے ہمراہداری ءَ کناں۔ گڑا ظریف ءَ مئے ہمراہداری کت و ما اے سنگتاں درستیں مئے گروپاں ما چن لانچ کت، کتاب جوڑ کت۔ کتاب جوڑ کنگ ءَ چہ رند سنگتاں گوشت کہ پدا ما کتاب ءِ دیمدرائی ءَ الم کنیں۔ پدا گڑا ما کتاب ءِ دیمدرائی ءِ پروگرامے ٹہینت۔ اچھا، شما مرچی پروگرام ءَ چون گندگا ئے، مردمانی آیگ ءَ بہر زورگ ءَ؟ ما باز مارا وشی بی، پدا بلوچستان اکیڈمی ءِ سنگتانی باز ما منت ءَ گریں کہ ہمارا اے جاگہ دات۔ و مرچی مئے درستیں عوام کہ اتکا، درستیں سنگت اتکگاں، لبزانک دوست و ادب دوستیں سنگتاں، درستیں مہمانانی ما منتا گریں کہ ادا اتکگاں پروگرام ءَ، مارا باز وشی بی، مارا شرپ بخشات، منت واریں۔ کش و کرے سنگتاں پہ دزبندی کہ دیوان جاہ بہ۔ نوں یونس ءَ لوٹائیں۔ بیا واجہ۔ History maker Balochi.